ونگار سنڌ جي خوبصورت روايت جيڪا جديد ٽيڪنالاجي اچڻ سان وقت جي بيرحماڻا دز ۾ لٽجي چڪي آهي. ونگار لفظ جي لغوي معنيٰ آهي ڪم لاء سڏيل ماڻهو يا رضاڪاراڻا مزدوري ٻڌائي وڃي ٿي. بنا اجوري، بنا لوڀ لالچ واري هن انتهائي خوبصورت روايت ۾ ڪم ڪارڻ وارن کي ونگاري يا ونگارون پڻ سڏجي ٿو. سنڌ جي هن خوبصورت روايت ۾ زندگي سان سلهاڙيل مختلف ڪم جلدي اڪلائڻ لاء ونگار سڏائي ويندي هئي. ملي جلي يا گڏجي ڪم ڪرڻ واري هن خوبصورت روايت ۾ ونگار سڏائڻ وارو پنهنجو ڪم جلدي اڪلائڻ لاء ونگار سڏائيندو هو. ونگار سڏائڻ وارو هڪ ٻه ڏينهن اڳ گهر گهر وڃي ڪم وارن کي ونگار جو سڏ ڏيندي چوندو هو ته فلاڻي ڏينهن منهنجو فلاڻو ڪم آهي مهرباني ڪري ضرور اچجو. ونگار صرف ٻني ٻاري جو ڪم نه پر زندگي سان سلهاڙيل مختلف ڪمن، غمي خوشي، ڀت پوت کان ويندي کاٽي، لابارو، هر، گڏ، واڍي، اناج ڍوئڻ، ڳاهه ڳاهڻ، مال جو ڀاڻ ڍوئڻ جهڙن ڪمن جي ترت نبيري ونگار سان ئي ڪري سگهبو هو. ونگار تي اچڻ وارا پنهنجا اوزار پڻ پاڻ گڏ کڻي ايندا هئا، جنهن لاء جيئن گڏ لاء کهيڙو، کاٽيء لاء ڪوڏر، لاباري لاء ڏاٽرو، واڍيء لاء ڪهاڙي، هرن لاء جوڙو، ٿريش لاء انگڙا، اناج ڍوئڻ لاء ڍڳا گاڏي. هرن جي ونگار جو منفرد رنگ هوندو هو ته ان ونگار ۾ هاري ماڻهو خاص ڪري پرهه ڦٽي مهل جوڙا سنڀائي ونگار واري جڳهه تي پهچي ويندا هئا، جتي تمام سهڻي نموني سان ٻنيون تيار ڪيون وينديون هيون. چانڊوڪي راتن ۾ پڻ زمين سنوارڻ لاء جوڙن جي ونگار سڏائي ويندي هئي، جنهن ۾ هاري ٻنين کي هر ڏيڻ سان گڏ ٻنيء کي سهاڳو يا سنور هڻي ٻني کي سنواري پوکيء جي لائق بنائيندا هئا. زمين کي ليول يا سڌاڻ ۾ آڻڻ لاء ڪين هڻڻ لاء اڪثر ڪري ڏينهن جو وقت ونگار سڏائي ويندي هئي، جيئن سج جي روشني تي زمين کي سولي نموني ليول ڪري سگهجي. هرن دوران ڍڳن ورائڻ لاء خوبصورت ٻول استعمال ڪيا ويندا هئا، جن ۾ آ، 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 کٻي، کٻي پٽ، گهڻي ڀاڳي بيل گاڏين پاڃارين کي سهڻي چٽسالي سان سجائڻ سان گڏوگڏ ڍڳن کي پڻ ڪنوار جيان سجايو ويندو هو، جنهن سان هارين جي ڍڳن ڍورن توڙي پنهنجي ڪم ڪار سان سچائي، محبت ۽ سناشائي جي سڃاڻ ٿيندي هئي. اهڙي طرح مختلف ڪم مختلف اوزارن سان ترت نبيريا ويندا هئا، جيئن وقت سر ڪم اڪلائي ڪم کان آجو ٿي سگهجي. پر موسمن آهر ونگار جو سلسلو جاري رهندو ايندو هو. ونگار سڏائڻ واري جي روايت برقرار رهندي هوندي هئي. هن خوبصورت روايت جي هڪ اهم ڳالهه اها به هئي ته ونگار سڏائڻ وارو ونگار ۾ ڪم لاء ايندڙن جي لاء ڪم تي ايندڙن جي لاء وس آهر کاڌي جو بندوبست پڻ ڪندو هو يا وري ڪم واري جڳهه تي چانور پچائيندي کاڌي جو بندوبست ڪندو هو. کاڌو اڪثر ڪري ڪم جي نبيري بعد يا وري ڪم گهڻو هئڻ ڪري منجهند جو ڪنهن به وڻ جي ٿڌڙي ڇانو ۾ گڏ ويهي کائبو هو. واٽر يا شاخ جي کاٽي دوران هڪ خاص ڳالهه اها هوندي ته کاٽي کڻندڙ کاڌي کاڌي وقت ڪوڏر ڌوئي صاف ڪري ان تي چانور رکي کائي رب جو شڪر ادا ڪندا هئا. جتي مرد ونگار جهڙي خوبصورت روايت ۾ ڪم جي ترت نبيري لاء گڏجي ڪم ڪندا هئا ته اتي وري سگهڙ عورتون پڻ گهر جي ڪم ڪار کان ويندي رلي ٺاهڻ وارو شاندار ۽ خوبصورت ڪم ملي ڪري رليون ٺاهي سنڌي ثقافت کي اعليٰ نموني جو رنگ چٽينديون هيون. ونگار جهڙي خوبصورت روايت جي هڪ خاص نعمت اها به هئي ته جتي ملي جلي گڏجي ڪم کي ترت نبيريو ويندو هو، اتي محبت، ڀائيچاري، هم آهنگي، ڏک سک سلڻ جو موقعو پڻ ملندو هو. پر هاڻي سائنس جي تيزي تيزي سان ترقي ڪرڻ ڪري جديد کان جديد ٽيڪنالاجي متعارف هئڻ جي ڪري جتي سنڌ جون خوبصورتون روايتون وقت جي دز ۾ لٽبيون وڃن ٿيون، اتي محبتون به موڪلائي وڃيون رهن. ونگار جهڙي روايت ختم ٿيڻ جو مکيه ڪارڻ تيز مشيني انقلاب پڻ آهي. مشيني انقلاب اچڻ سان هن خوبصورت روايت جتي ماضي جي ياد بنجي چڪي آهي ته اتي وري الائي ته ڪيترا خاندان بي روزگار بنجي چڪا آهن. ڳاهه ڳاهڻ واري جڳهه تي ٿريشر جو اچڻ، لابارو ڪرڻ جو متبادل ڪٽائي واري مشين، ڪوڏر سان واهن شاخن جي کاٽي جي جڳهه ڪرينون والاري چڪيون آهن ته جوڙن جي هر سان ٻنيون سنواري پوک ڪرڻ واري جڳهه تي گوبل، پنجفاري، ڊسپلو جهڙا جديد هر ايجاد ٿي چڪا آهن. سنڌ جي ريگستاني علائقن کان پنڌ ڪري پنهنجي پيٽ گذر لاء بيرائجي علائقن ڏانهن ايندڙ ماڻهو بيروزگاري جي ڪري وڏن شهرن جو پڻ رخ ڪيو آهي. ڪامپيٽيشن ۽ وقت جي تيز ڊوڙ م جتي ماڻهو هڪ ٻئي کان پري ٿيندا وڃن ته اتي وري سنڌ. سنڌ جي پٺتي پيل انتهائي خوبصورت خطي ٿر ۾ سنڌ جي خوبصورت روايتن کي برقرار ۽ زنده رکڻ لاء همرچ جهڙي خوبصورت ۽ من موهيندڙ ٿري لوڪ گيت همرچو جي تال تي گڏجي ڪم ڪار جي ونگار جهڙي خوبصورت روايت کي ويندي ڪچهري، ڏور بيت توڙي ويس، ٻولي، ثقافت ۽ محبت کي زنده رکڻ جي آخري ڪوشش پڻ ڪئي پئي وڃي. ٿر جي خوبصورت خطي ۾ ونگار کي آبد جي روايت طور اپنايو ويندو آهي. وسڪاري دوران ٻنيون آباد ڪرڻ لاء آبد سڏائي ويندي آهي ته جيئن وسڪاري جي ڏينهن ۾ ترت آبادي ڪري سگهجي ۽ ٻيو وري فصلن کي گڏ ڏيڻ دوران فصلن جي ڪٽائي وقت آبد سڏائي ويندي آهي جيڪا همرچي جهڙي خوبصورت ٿري لوڪ گيت سان رچائي ويندي آهي. آبد سڏائڻ وارو آبد تي ايندڙ جي تمام سٺي نموني خاطر توازي ڪندو آهي. سچي گيهه ٻاجهر جي ماني توڙي ٻڪر ڪوهي آبد تي ايندڙن لاء کاڌي جو بندوبست ڪيو ويندو آهي. سنڌ جو هي خوبصورت ۽ محبت، ڏاهپ، ادب، آواز، سرتال سان مالا مال خطو جديد دور ۾ به سهولتن جي اڻهوند باوجود سنڌ جي روايتن، ثقافت، ويس ۽ محبتن سان ٽمٽار ۽ مهمان نوازي ۾ پڻ ڪافي.